43 हाँ वेलकम फैमिली 43 एक दो तीन चार आठ नौ दस ग्यारह बारह आजमा बारह आजमा री रात 43 लेवल ही दे हाँ गपने दे 43 लेवल ही दे 3 3 3 लेवल ही दे गैस डबल टैप कोई टोल दे मनी चटोल अफगानिस्तान बदल लरामरम यजरला जाइना साहिला यूएसओ खांजी पास रिकॉर्डिंग ऑन सोक बजमा आवाज आउरी बदी टोल की बसोक जमा आवाज आउरी थैंक यू पीटीएम پټانی نن بس تا پنیشمنت دی کنه تا سم خپل ډریسینګ کړل ته به موږ ته دغه لګ لګ شان ډانس کې نه دغه دسی اسی بس اسی په پاس یو دسی او دسی راوړ دي نن راوړ پاغه بکې سیمپل سټپس ہاں جی ویلکم گائز اوک 2000 پورا کئی بدی بزن اندی زبردست ڈانس ہو کم جی افغانستان بدر لراولم یزڑ لانگ ساواخ جنن بدر مراولم اے گائز 2000 سوک پورا کئی کھنا ویلکم بے کسا سلام نا بے کسا مکان چٹال افغانستان بدل لاراولم نن زینم نشتا یزم نشتا سوکم نشتا خان جی نشتا خان جی گز ڈبل ٹیپ اوکے خان جی و خان جی مایک ستا آئی ڈی پاتې شو ستا ستا په تیر وخت کې نه ساحل آئی ڈی هم ناست وه پاتې شو وه ناست وه پاتې شو وه دوه لاینونه پلی کړه چې تیس وش یو پلی کړه زه 29 کا ظهیر عباس وعلیکم السلام زه سواتی هم قسمت خراب ہے قسمت زید خان ویلکم نازیہ افغان ویلکم تو کم زندگانی اوپر سے کم ہے جوانی بس پنشمنٹوں کا وہی میں چاہتا 2000 شو تھینک یو سو مچ پی ٹی ایم بس پنشمنٹوں کا یہ جو نہیں 2000 میں تو پورا نہ کو پنشمنٹ کا پاسا 200 سکور دے 2000 بڑے یہ نہیں 2000 ہوتا تو یہ زیرو نہ کاری بس پنشمنٹ کا الا 2000 ہوتا تا یہ زیرو نہ کاری باقی تو نہیں تھا سر نشتا پورا 2000 پورا 2000 تا یہ زیرو نہ کاری دیکھ زما سے غلطی تھینک یو پی ٹی ایم اوقات ته نشته آئی را بے اوقات تارا سمی دیزا بے اوقات اختی بیلکم
کار سے دغه ته سامان غټه هوستره نو بیا د کمی غټه یم ما سنګي پی ٹی ایم 2000 پی ٹی ایم 2000 آر یو پٹھان اور پنجاب 2000 پی ٹی ایم 2000 لیول اپ کو لیول اپ ای باغ بھائی اپ کی تغم ما کو چرا کل زڑا واغ بھائی اپ کی لیول گلالے ویلکم ویلکم بندش داغا غم تم کو ٹھیک تھا گائز 2000 پہ پنشمنٹ ہے غریب پدی ورس کیا غریب دیکھا آو زکا چاہتے غلا کری دا تاتی کر لگا نا غلا کر لگا نا اینا تو تو تین ہزار ڈالے دی تھی پٹی کر لی نا 30,000 ہو تھینک یو سو مچ پی ٹی ایم 30,000 ڈالے دی تھی پٹی کر لی ڈالری پٹکڑی گلا گر کے ڈالری پٹے اغلا کر کے پتا مکھ نہ ڈیڑھ سو کو بس میں یقین نہ رہا مان تم سنا دو ہزار پی ٹی ایم داتے سے کے تھینک یو سلیم کانگریچولیشنز شیرو نے جی ہمارے تو پلے کے بیا گوری نے جی گیم دے او کا گیم نہ دے او کا پٹھانی دا او کا شہزادی دا او کا پلان کئی دا او کا ڈنگ کئی دا بیا پلے کئی پاپا خلاف نہ شپلے تا پاپا خلاف پتہ کی کمی دس جنڈی تو بھائی تا دس لائنوں نے پلے کی جس تا پاپا خلاف تو بڑے کنا میں تے تے تم رے لائق نہیں کنے جس تا مخ لائن پلے شی پٹھان اصل تم رے جدی لائق نہیں جس تا مخ لائن پلے شی پی ٹی ایم 2000 پی ٹی ایم کم کنا وعلیکم السلام یوسف تاسو خلکو نه فالو آلی بیا نه د انسان سپورټ کوي نه د انسان لایف ته راځي ما ډیر ښه خلک ان فالو کړل ویلکم بابا کون سو رہی ہوں گی نیچے مجھے نہیں پتا گائز لاسٹ کوسچن پوچھیں ہاں دی راتی تا پچی فلیور کو سمی ویلکم بس پنشمنٹ کا تاپ دی لگتے
पीटीएम 2000 पीटीएम तो ना पोएगी 2000 पूरा का। वेलकम समी हाँ अहमद खान वेलकम वेलकम अरमान सनातन शेर अली वेलकम शेर अली राग है बस पे शेर प्ले की गोरा चनो नराशा अच्छे पखलाशो उमर दे जमी माजी कर दे तेरे इल्हाम वेलकम हाय हाय ओए होए बदो बदी अखलड़ी बदो बदी माल 5000 वाले पिजो मात 5000 वाल पिजो मियाओ थैंक यू कारवान पटानी मावे माल पटानी मावे गना माय माल माल पिजो गना यो कस पे किदल तो वही वही दगा वही बले जहीन बूम जहीन ओए ओए ताते उड़ सुत ताते जो मैसेज को कर बर बर आज गा ताते जो मैसेज को बले जहीन अंद्रिया ताते जो मैसेज को ती शो शेजादी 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 मैसेज में मावे माय मालो पिशो माय मालो पिशो गुड जवाब 7.5 خبر خبر ما زکه تا ته میسج وکړ پرسنل کې د خلکو د مخې دا خبر ما کو بس تمې دې کوم نه مراد مسافر ولکم علیکم السلام نوری هاي نوری هاي نوری تو بچ کے دل لگا نہ تیری نہ میری ہے سالی بے وفا هاي نوری هاي نوری तू बच के दिल लगा गाइस लास्ट सेकंड ख्याल कोई चाहता 10000 वाला बाज वर्ड प्ले नहीं शी मजा सॉन्ग रहा तो है कर वीडियो के मैंने जो सॉन्ग ने नेम करनी वो ट्रेंड या भी आखे खाली ट्रेंड ने चेंज के भी आ आईडी खत बरदी नाइक वेलकम ए पठानी स्टाफ फर्स्ट पनिशमेंट तो डांस का تا سیکنڈ پنیشمنٹ ڈانس بکے خکولے لکہ خکولے دا غد سم مذہب ہو کی قسم دے ستا ڈریس ہم سم خکولے آو ستا سیکنڈ پنیشمنٹ تے چی دا غا پل پڑو نا خکت پر مطلب دست چکری والا گا دا گیٹ پوری آو دریم ستا پنیشمنٹ تے چی پل سر دیوار لراوا چوالا سپیرے
زګانه لګوم صحیح نه صبر وکه وګه زه خپل فور نه پوسټ وکم ای دې نه ایسوم نه کیږي ضرر ته وایم کنه خپل مدهم مدهم ها ها